فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا. وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أو كما قال النبي صلى الله عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم حمد و ثنا، تمام عبادات، تعریفات اللہ رب العالمین واسطہ ہاں۔ بے شمار درود و سلام بہ بی جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ذات گرامی سرا۔ و چہ اللہ رب العالمین نیمگا بے شمار مغفرت و رضا بہ بیت حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین جماعت باصفا سرا۔ شمئے دیما چہ اللہ رب العالمین کلام مقدسہ مرچیکیں سبق سلسلہ یک آیات کریمہ گیشتر حصہ تلاوت کنگ بوتاں۔ دعا ہمیش انت کہ اللہ رب العالمین نہ صرف منا و شمارا بلکہ پورہین انسانیت را تمامین قرآن مجید سرا و جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تمام صحیح احادیث و سنتانی سربرا پورا پورا عمل کنگ توفیق عطا بفرمائنی۔ آمین۔ چدو پیسر کہ ما ہمے آیات کریمہ کہ شمئے دیما تلاوت کو، ایشی ترجمہ و تشریح بکناں۔ بطور تمہید سبق مناسبتا یا خلاصہ عرض کنگ لوٹاں، تاکہ ما و شما ذہنی صورتا اے چیز واسطہ تیار بباں کہ مرچیگیں مئے گو شمئے سفر چی انت و کجام گور انت۔ صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آن رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم را جست کو قربانی بابتا، ما هذه الأضاحي؟ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ذی الحجہ 10 تاریخ آ اے قربانی آ کہ ما کنگا آں، ما هذه الأضاحي، اے چی اے؟ ایشی مہاجرہ چی اے؟ ایشی قصہ چی اے؟ ما پرچہ اے پسا کشگا ہاں، اشتراں کشگا آں، گوکاں قربان کنگا آں، ما هذه الأضاحي، اے چی اے؟ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے، هي سنة أبيكم إبراهيم، أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے، گندے اے پساں شما کشگا ئے، گوکاں شما کشگا ئے، اشتراں شما قربان کنگا ئے، هي سنة أبيكم إبراهيم، اے شما پت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ طریقہ و سنت ءِ۔ بعض پیغمبر دنیا توکا گوستگاں، آہان طریقہ سرورا رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم وتی امتانا اے نہ گوشتگا کہ آہان وڑا بکنے گوں، بلے اے ذی الحج ماہ توکا، اے ماہ کہ گوزگائیں روگائیں، اے ماہ توکا پورہیں سرزمین سربرا ہر جاگہ یا کہ اسلام و مسلمان ہستے، ذی الحج ماہ توکا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہما سنت یادگار مناسبت آ قربانی کنا۔ بلے ما شما اے چیزا بزانیں کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جند کہیں، ما قربانی کنگا ہیں۔ مسترین عید روچا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سنت ہیں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام قربانی داتا کہ ما ہمائی یادا اے قربانی آ کنگا ہیں۔ آیا مرچی مئے شمئے سبق اشے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فقط یک قربانی داتا یا انا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پورہیں زندگی قربانی توکا گوستا گوں؟ مرچیگی مئے شمئے سبق ہمیشہ یک نیمگا ذی الحج ماہ توکا ہما مسلمان کہ وتی وتی جند علاقہ آیا آ قربانی کنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام یادا، و دومی نیمگا ہما صاحب مال کہ اللہ رب العالمین آہانا مال داتگا، آ حج بیت اللہ روان، حج وڑے یک سعادت حاصل کنا ہمے ماہ توکا۔ ہما حاجی حجاج کرام کہ حجا شتگاں، آ اودا حج کنگایا، حج ہوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ یادگار و سنت و طریقہ ہاں۔ معلوم اے بو کہ ذی الحج ماہ توکا ہما مردم عازمین حج کہ حجا شتگا، آ اودا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ یادگار طورا روچا منائنگا ہاں۔ آ مردم کہ حج سعادت چے اللہ رب العالمین پشت گیتکگا وتی علاقہ ہن توکا ہاں، آ وتی علاقہ توکا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ یادگار مناسبتا قربانی کنگا ہاں۔ ایشی معنی اے بو کہ اے ذی الحج ماہ کہ انو مرچی کشی 2 تاریخ ءِ، واجہ گندے، 2 تاریخ ءِ، اے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ قربانیان یادگاران یک جھلکے کہ مسلمان آئی سربرا عمل کنگا یا۔ نو سوال ایش ذہن توکا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جند کئے؟ ما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ جندا بزانے، گڑا مئے سفر آسان بی۔ ابتدا چہ قرآن مجیدا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کئے؟ اللہ رب العالمین ارشاد فرمائنی پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم آنا، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سربرا ما وحی نازل فرمائیں۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سربرا اللہ رب العالمین وحی نازل فرمائنی۔ وحی توکا حکم چیے، ارشاد چیے؟ ارشاد شیم، ان اتبع ملت ابراہیم حنیفا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ملت اتباع بکاں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ طریقہ اتباع بکاں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ وڑ و پیمانے طریقہ برو۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم خاتم الانبیاء ہیں، خاتم المرسلین ہیں۔ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم امام الانبیاء ہیں۔ امام الانبیاء ہرا اللہ رب العالمین حکم دیگا ہے کہ ان اتبع ملت ابراہیم حنیفا۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ملت رندگیری آ بکاں۔ وجہ چیے؟ رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ یک سجدہ ءِ شان ہمینچکے کہ بقایا تمامین انبیاء کرامانے تمامین زندگی ءِ تمامین عبادت یک نیمگا بباں، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ یک سجدہ ءِ شان ءِ مقابلہ بوت نہ کا۔ پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم را اللہ رب العالمین ارشاد فرمائنے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ملت و آئی طریقہ ہاں اتی امت ءِ توکا زندگ بدار۔ وجہ چیے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام توحید ءِ واسطہ قربانی ہمینچو داتا، اللہ رب العالمین ءِ رضا ءِ واسطہ قربانی ہمینچو داتا کہ آ قربانی یعنی وجہ ہے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ملت ءِ ہما طریقہ، وڑ، پیم، سنت، اے امت ءِ توکا زندگاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کئے؟ او چہ وڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام قربانی داتا؟ اللہ رب العالمین واقعہ بیان فرمائنی، یک نقشہ بیان فرمانگا ہیں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ زندگی بابتا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام او قومارا او اتی پتا گشگا ہیں، دوہینانا یکے ٹیما حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گشگا ہیں، اذ قال لأبیہ وقومہ ماذا تعبدون۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام قوما ہوں گشگا ہیں، پتا ہوں گشگا ہیں، پتا دورا نصیحت کنگا ہیں، قوما دورا گشگا ہیں، ماذا تعبدون؟ شما اے کئے کہ شما ایشان عبادتا کنگا ہے؟ ایشان دیما شما سجدہ و رکوع کنگا ہے، نذر و نیاز منگا ہے۔ أئفکا آلہة دون اللہ تریدون۔ اللہ رب العالمین را شما یلہ داتا، یک دروگ الہی وتی واسطہ بناہینتگیں، الہی وتی واسطہ بناہینتا و ہماہی عبادتا کنگا ہے۔ فما ظنکم برب العالمین۔ آ اللہ رب العالمین کہ ہفت آسمان بناہینتا، آ اللہ رب العالمین شما روژنائی واسطہ روچ بناہینتا، شما فائدہ چست کنگا ہے۔ آ اللہ رب العالمین اے فرشیں زمین شما واسطہ بناہینتا، آ اللہ رب العالمین تہاریں شپے شما سکون و آرام واسطہ بناہینتا۔ فما ظنکم برب العالمین۔ آ اللہ رب العالمین بابت شما خیال چیے؟ چوشیں بلاہیں الہے آ، چوشیں بلاہیں ربے ہا، آ رب شما یلہ داتا، وتی واسطہ دگہ شما رب بنائینتا۔ سبقا بیال مکنے، مرچی کہ میں شما سبق اشے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کئے آئی چونے قربانی داتا کہ آ قربانی وجہ مرچی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ یادگارا حجاج کرام بیت اللہ شریف ءَ شتگا، اودا یادگارا منائینگایا اور بقایا پشتے مسلمان ادا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ طریقہ قربانی ءِ پس ءِ گوک ءِ اشتر ءِ کشگ ءِ شگلا زندگ دارگایا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ جند کئے آئی چونے قربانی داتا۔ نو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام قوم آ گوشگا ہے کہ آ اللہ رب العالمین ءِ بابت شما خیال چیے؟ فنظر نظرة فی النجوم۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی چم مبارک استالانی نیمگا کتو چست کو۔ وجہ چیے؟ قوم گوشگا ہے کہ شما، یعنی تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، من الہاں زانگا نہ ہے، آہان قدرا زانگا نہ ہے، آہان اہمیتا زانگا نہ ہے۔ ما یک جشنے منائینگا ہاں، تو مئے ہمراہ ببو، تو گندے کہ ایشانے چونیں بلاہیں عزت دے۔ ہمے موقع آ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی چم مبارکاں آسمان نیمگا چست کا، استالان نیمگا چیشی۔ فقال انی سقیم، من بیماراں، اتک نہ کناں۔ چما چست کن، من بیماراں، من آیگ نہ بی، شما وتی جشنا برے بکنے قوم۔ فتولوا عنہ مدبرین، قوم حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را یلہ کنان وتی جشن نیمگا روگا ہاں، تہوار نیمگا روگا ہاں، ہما مقامیا کہ آہان وتا جشن پروگرام ایر کتا، ہمودا رواں۔ رندا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ فراغ الی آلہتہم، اللہ رب العالمین ارشاد فرمائنے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے قوم الہانی نیمگا کہ، ہمیں کہ قوم منگا کہ اے مئے الہاں حاجت روا ہاں، اشاں چی ہوشی۔ فقال الا تاکلون، وڑ وڑی ورگ شمے دیما ایرا، اشاں شما پرچہ نہ ورے؟ وڑ وڑی ورگ قوما شمے واسطہ، الہانی واسطہ بنائینتا، شمارا عبادت کنگا ہاں، اے بتان واسطہ بنائینتا، بتان شما اشاں پرچہ نہ ورگائے؟ شمے دیما ایرا۔ ما لکم لا تنطقون، ورگا و نہ ورے، بلے شما گپ پرچہ نہ جنے؟ ما شمارا جستاں، شما نہ ورے، شما گپ بجنے۔ فراغ علیہم ضربا بالیمین، اللہ رب العالمین ارشاد فرمائیں کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے بتان جنگ شروع کو۔ اللہ رب العالمین نقشہ چونے اندازے بیان فرمائنے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے بتان پروشگ شروع کو، ضربا بالیمین، راستیں دستے گوما۔ ضربا بالیمین، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام راستیں دستے گوما اے بتان جنگ پروشگ شروع کو۔ جنان پروشان، پرچہ راستیں دستے گوما؟ اے وجہ کہ مردم اے چپیں دستے توکا طاقت کمترے، راستیں دستے توکا طاقت گیشترے، یعنی زہرا زہر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بتان پروشگ شروع کو۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام او زانگا ہیں کہ اے بتان عبادت کنوکان توکا منے پت گون ہے، منے پت معمولی مردمے نہ ہیں، نمرود وزیر ہے۔ بلہیں طاقتے گون انگو اشانا۔ ما ایوک و تن تنہا اے کارا کنگا ہوں۔ قوم ہوں سرپدے کہ اے کاران کنوک چہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام علاوہ دگہ بوت نہ کا، بلے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام توحید توکا ہیں۔ رند چکا جنگا نہ ہے، پشتا چارگا نہ ہے کہ اے کار انجام و رد عمل چی بی۔ فاقبلوا الیہ یزفون۔ نو قوم تچان تچان آتک حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نیمگا۔ قال اتعبدون ما تنحتون۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چارے کہ اے قوم منی واسطہ پیداگے۔ قال اتعبدون ما تنحتون۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمائے کہ شما ہمشان عبادتا کنگا کہ شما وت بنائینتگا، ما تنحتون، شما وت بنائینتگا۔ رے ای کورا، ای کورا رے، آ کوہ رے، سنگی رے، تراشہ تراشہ کارے، ایر کرے تو وت عبادت شروع کنے۔ اے کجے عقل مندی ہے؟ واللہ خلقکم وما تعملون۔ اے عملہ کہ شما کنگا، ایشا عبادت کنگا، اللہ رب العالمین ایشان پیدا کنوکے ذات اللہ رب العالمین اے سنگ پیدا کتگا۔ قالوا ابنوا له بنيانا فألقوه في الجحيم۔ قوم چارے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام توحید توکا نو ہمنچو دیما شتا، اے زبان گپا سرپد نبی۔ قالوا ابنوا له بنيانا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطہ یک مکان بنائنے کو۔ باز برا ما ہمے گپ علماء کرامانی دپا اشکتا کہ آ علماء کرام وتی وازان توکا خطیب حضراتانی گپا جنگا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را میدان یا بو آس روک کو، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را ہمودا آس توکا چگل دا۔ قرآن مجید اے گپا جنگا ہے کہ قالوا ابنوا له بنيانا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطہ یک چار دیوالی لوگے بنائے، ہمے چار دیوالی توکا آسا روک کو۔ چار دیوالی توکا دا جمع کتا، آس روک کو۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمے آس توکا دور دا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جرم چی ہے؟ غلطی چی ہے؟ غلطی ہمے یقین ہے کہ یک اللہ رب العالمین ءَ بہ مننے کو۔ قوم حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ جانی دشمن بوتا، اور آ جانی دشمنان توکا درآمد ایوکا گون نہ، جندے پت گون انگو۔ معلوم اے بو، وہدے کہ اللہ رب العالمین واسطہ گپ کیتے، اودا پتے پرواہ دارگی نہ ہے۔ نوجوان حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین توحید بلند کنگ واسطہ پتا قربان کنگا ہیں۔ اے اولی قربانی بو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے۔ ما وہ ہمیں سمجھتے ایوکا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام 10 ذی الحجہ روچا حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ہے گردن سربرا کارچ چلائیں، کارچا نہ بو، قربانی ہمیشہ جند ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے یا قربانی ویشے پتا قربان کنگا ہے، جانا تک قربان کنگا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را اے معلوم نہ کہ اے آس بارے منا پدا زندگا کلی نیلی۔ اللہ رب العالمین فرمانی، فأرادوا به كيدا فجعلناهم الأسفلين۔ اللہ رب العالمین نمرود و آئی فوج و آئی تمامیں پلٹنے، اے مکر و فریب و اے سازش و اے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام خلافا کنگا، اے تمامانا نیست و نابود کو، فجعلناهم الأسفلين، و تمامانا جہل کو۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام واسطہ آثار گل گلزار بنا ہیں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چہ آسا درکے، وقال إني ذاهب إلى ربي سيهدين۔ من وتی رب نیمگا روگا انوں۔ شما سرپد نبے، مشرک مزاج مردمے، شما سرپد نبے، شمارا من یلہ دیگا ہوں۔ من شمئے ملت توکا نیاں، من شمئے جندا یلہ دیا۔ آ یلہ دیوکان توکا پت گونے، تروزاک، ناکوزاک، قوم، قبیلہ، رشتہ دار، علاقہ، کار بار، لوگ، جاگہ، ڈگار، مچ تمام گونا، اے تمام من یلہ دیگا ہوں۔ اللہ رب العالمین واسطہ ہمیں چیز نام قربانی۔ قربانی ہمیں چیزا گوشاں۔ نو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تن تنہا درتکا روگائیں۔ دعا لوٹی اللہ رب العالمین دربارا، رب هب لي من الصالحين۔ الہ العالمین، چہ تو ہچی چیر نہیں۔ الہ العالمین، تو تمام رازاں سرپدے۔ الہ العالمین، من پت یلہ داتا، تئی توحید واسطہ، قوم یلہ داتگا، تئی توحید واسطہ، علاقہ یلہ داتا، تئی رضا واسطہ، قوم، قبیلہ، کاربار، روزگار تمام یلہ داتگا، تئی عزت واسطہ، الہ العالمین، تمام یلہ داتا، ترا زوتا، منی عرض گون ترا ایشے، إني ذاهب إلى ربي سيهدين، من تئی نیمگا آئیگا ہوں، تئی نیمگا رجوع کتا، رب هب لي من الصالحين، الہ العالمین، اے تمام قوم قبیلہ بدلہا، اے تمام علاقہ والان بدلہا، پتئے بدلہا، علاقہ والان، تروزاتک ناکوزاتکانی بدلہا، من چہ ترا یک چیزے سوالا کنگا ہوں۔ رب هب لي من الصالحين۔ الہ العالمین، اے تمامانی بدلہا من نیک صالحیں چکے بدے۔ ایوکا چک لوٹگا نہیں۔ چک آ قوم والا ہانا بھی استگا نا۔ ٹکرتا۔ چک آ قوم والا ہانا بھی استگا۔ بت پرست تا۔ چک آ قوم والا ہانا بھی استگا۔ اللہ رب العالمین نافرمان و مشرکاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا لوٹگائیں، رب هب لي من الصالحين، الہ العالمین، منا چکے بدے، آہان وڑی نے مدے، منا چکے بدے، من الصالحين، نیک و صالح چکے بدے گوں۔ قربان با اللہ رب العالمین تی دیگانے، وہدے کہ تو دیگا کائے، گڑا کجام اندازہ تو دے، کجام وڑا تو دیے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اے روچا کہ آسے توکا چگل دیگ بی، ایوکا اینے کہ بدن جندا چگل دیا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گدام بھی کشا، برہنہ حالتا آسے توکا چگل دیا۔ ایش معنی ہی بو کہ اللہ رب العالمین عزت پاسداری واسطہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی عزت آتا قربان کا۔ اللہ رب العالمین توحید پاسداری واسطہ وتی جانا قربان کا۔ اللہ رب العالمین توحید پاسداری واسطہ علاقہ قربان کا، قوم قبیلہ تمامنا قربان کا۔ ایوکا اے نہیں کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فقط وتی چک قربان کتا، ہر چی کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دستا بوتگا، تمام قربان کتگا۔ نو اللہ رب العالمین نیمگا آئیگا ہے، دعا لوٹگا ہے، رب هب لي من الصالحين، الہ العالمین، من نیک صالح چکے بدے۔ اللہ رب العالمین وہدے کہ دئیگا کنا، گڑا اے اندازہ دا کہ چک دا ایوکا سالے نا، بلکہ امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم پیرک بنائینی تو دا۔ ایشرا گوشا اللہ رب العالمین داد و دہشت۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نا وہدے کہ قربانی کا، اللہ رب العالمین آ قربانیاں تا قیامت تک پشت گیجی۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، فبشرناه بغلام حلیم، من ترا ہنچے چکے داتا کہ صابر چکے، بردباری والے چکے، برداشت والے چکے۔ چک پیدا بی، پیدا بیگے دوری ہے، مزید قربانی نے دے گے وہد موقع کے۔ اللہ رب العالمین حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے دیگہ قربانی یہ تذکرہ کنگا ہے۔ قرآن مجید توکا نقشہ بیان ہے۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، اللہ رب العالمین حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را نو حکم دیا گئے کہ تو اے چکا بزور ویرانگی بر۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی چکا، بلاہیں تفصیلی واقعہ، ٹیم ہلاس، معنی نہ رواں۔ منی مرچی سبق حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام قربانیانی بابت ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چکا زوری، چکے مات بی بی ہاجر۔ یہ چنا حدیث شریف توکا لفظ ہاجرہ نہیں، لفظ ہاجر۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام مات نام ہاجر، ہاجرہ یہ بلوچ گوشگا، اردو ترجمہ والا ہاجرہ نمشتہ کنا، بلے اصل نام ہاجر ہے۔ بی بی ہاجر حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءَ زوری ہمے مقام ءَ کہ انو بیت اللہ شریف ءَ ہمدا کاری۔ اللہ رب العالمین حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ واقعہ یک نقشے بیان فرمائنی۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا۔ الہ العالمین، موت چک آورتا اے مقاما، جن آورتا اے مقاما، ادا شارے آباد بکا، اور شارے ہنچیں ببی، میتگے ہنچیں ببی، آمناً، امن والا علاقہ ببی، امن والا شارے ببی۔ دیمترا اللہ رب العالمین ارشاد فرمائنے، واجنبنی و بنی ان نعبد الاصنام۔ الہ العالمین، منی اولادانا چہ بتان عبادتا نجات بدے، توحید والا بنائیں، عبادتا خالص تئیگا بکننگو۔ دو دعا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اے آیت شریف ءِ توکا نقشے۔ یکے اشے، حالانکہ انسان پیدا کنگ بوتا عبادت ءِ واسطہ، اے گپا شما تمام سرپدے و تبلیغ حضرات اے گپا جنن۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام عبادت ءِ تذکرہ رندا کا پیسرا فرمائنی، رب اجعل هذا البلد آمنا، الہ العالمین، اے میتگا امن و امان والا بنائیں، امن ایشی توکا بی، سکون ایشی توکا بی۔ رندا ارشاد فرمائنی، واجنبنی و بنی ان نعبد الاصنام، الہ العالمین، ایشانا، اے چوک کہ منی ہمدا ہاں، اے علاقہ توکا ہاں، ایشان چہ بت ءِ عبادتا نجات بدے گوں۔ گویا یک اشارہ ہمے نیمگا کہ آ مقام یا و جاگہ یا و علاقہ یا شہر و میتگ و بازار یا امن و امان نبونا، اودا عبادت ہوں شری سرا بوت نہ کن۔ عبادت گوں سکون و دلجمیا ہما وہدا بوت کن کہ امن و امان بہ بی گوں۔ ہمے بیت اللہ شریف ءِ، ہمے مکہ شریف ءِ، رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وتی نبوت ءِ گپا وہدے کہ شروع کا، قوم دشمن بی، پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم یک لوگے توکا ہما مقام آیا و عبادت کنگا ہاں، ڈنا در نیایا۔ اور بعض صحابہ کرام آنا اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے کہ شما وتی ایمانا ظاہر مکنے، پرچہ کہ امن و امان نینا۔ ہمے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم ہجرت ہشتمی سالا وہدے بیت اللہ شریفا کہتے، فتح کا پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم بیت اللہ شریف آرا۔ ہمے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم کہ چیزے مدت پیسر وتی امت آرے ہمے گپ جا کہ اترا چیر بدے، یعنی وتی ایمانا ظاہر مکنے کہ اے علاقہ توکا امن نے، امان نے۔ بلے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم وہدے کہ بیت اللہ شریف ءَ فتح کا، فتح کنگا رند رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم وتی صحابہ کرام فرمائنی، نو اسلام ای علاقہ توکا اتکا، شما ہما شما توکا ہمچن ہا کہ آ روچا آہاں چیر تن نماز شوان، نماز اشاں وتی ظاہر نہ کو، ایمان ظاہر نہ کو، بدامنی وجہ۔ مرچی کہ امن و امان ءِ، ہما مردم کہ آ بدامنی سبب تا، آہان دیما شما طواف بکنے، بلے چی حالت تا؟ عام طوافے مبی، بلکہ متکبرانہ اندازا، تکبر گوما۔ اچھا شما بلکہ چوچ کرتگو، نو چو کنان کنے، تکبر پیش دارے۔ وجہ چیے؟ وجہ ایشے کہ امن و امان ات، عبادت توکا شوق پیدا کو۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چکاں یلہ دیگائیں، کجام حالتا؟ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع۔ الہ العالمین، تئی گوشگئے پشتا، ہما ننکیں چک و ہائی مات کہ چیچو سالا تک من تئی دربارا گریتگ و دعا لوٹتا، تو منا داتا، بلے تو گوشتا ہمے ننکیں چک کہ انو آرا پتئے محبت ضرورت ءِ، پتئے چمان دیما ببی، پتئے آرزو امید واہگ ہمے چک ءِ، تو گوشگئے چکا قربان بکا۔ الہ العالمین، منی اولی قربانی نہ ایں، منی پورہیں گوستگیں زندگی چہ قربانی ءَ پر ایں۔ اے قربانی ءِ دئیگ ءِ واسطہ ہوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تیار ایں، پرچا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام قربانی دئیگ ءِ عادی ایں نا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ننکیں چکا و آئی ماتا یلہ دا۔ اللہ رب العالمین ءَ را حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ اے ادا ہنچو پسند بی، ہنچو پسند بی کہ ہما مقامیا کہ بی بی ہاجر چکرتا صفا مروہ نے درمیانا اللہ رب العالمین فرمائیں گویا کہ مردمان حج، حج ہی نہیں، عمرہ، عمرہ ہی نہیں، تہ ہما وعدہ کہ حضرت بی بی ہاجر گیگانی، رنگانی رندگیری ہما کننگوں، پرچا کہ قربانی ایشاں چین داتا، اے خاندان ہی قربانی دیوکے۔ اے ماہ ذی الحجہ کہ روگائیں، ادا ما شما پسے قربان کنا، گوکے قربان کنا، اشترے قربان کنا، مالے قربان کنا۔ حجاج کرام حجا روگا، ہاں مال قربان کنگا۔ ہر یکے وتی اندازہ قربانی دیگا ہے، بلے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چونے قربانی دا۔ ہمے چک مزن ہے، 12 سال عمر ہے یا 14 سال ہے یا 16، مختلف روایتاں۔ اللہ رب العالمین حکم ہمیشہ تو قوم یلہ دا، چک لوٹے من ترا دا۔ چک تو بیت اللہ شریف ابو تنے تنہا، ہما جاگہ نہ آپ ہا نہ ورگ استگا۔ یک ویرانیں علاقہ یا آ زمانگا تو اودا یلہ دا قربانی دا، انگا قربانی بس نہ، نو چکے جندا ذبح بکنگو۔ چکے جندا ذبح بکنگو۔ چک 12 سال عمر ہے، 14 سال عمر ہے۔ ہرچ ہما مردمے کہ آرا چک ہا صاحب اولاد ہے۔ انو ذی الحجہ ماہ روگائیں۔ صاحب اولاد بچاراں ترا کہ 10 ذی الحجہ یعنی مستر عید واسطہ یکے گوشی ما وتی چکے واسطہ کاٹن زوراں، دگہ یکے گوشگا ما وتی چکے واسطہ موبائلے زوراں، شریں چوٹ زوراں، کجام درزی شتریں ہمائی کرا من گداں دوچائیناں، کجام گد شتریں ہما گداں زوراں دیاں، کجام سینڈل شتریں ہمارے زوراں دیاں۔ اے چیئے؟ اے چکے محبت ہے۔ اور یک چکے حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ہے کہ 10 ذی الحجہ روچا آئی واسطہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کارچا تیز کنگائیں گو۔ ایدا پت چکے واسطہ موبائل زوری، کمپیوٹر زوری، لیپ ٹاپ زوری، سائیکل زوری، گڑی زوری، دگہ وڑ وڑے دنیائی آسائشان دام۔ تاکہ منی چک دلے توکا خوار مبی گوں، دل آئی پریشان مبی، وتی ہمسروں گندی وترا کم مہ سمجھی۔ ادناہیں چکے پریشانی را پت برداشت نہ کا۔ 10 ذی الحجہ روچا تو گندے تمام چک اللہ رب العالمین آنا عمر بدن، صحت بدن، صورت بدن گو۔ اللہ رب العالمین آنا دین و ایمان بدن گو۔ سنبہتگا عید خوشی منانے کے واسطہ۔ اور یک ذی الحجہ 10 تاریخ آئے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی جند لخت جگر کہ چچو تمنا آرزو امید واہگاں رند اللہ رب العالمین داتا۔ ہما چکا اللہ رب العالمین ءِ حکم ءِ مطابق ذبح کنگ ءِ واسطہ تیار ایں۔ اور چکے چونے؟ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چکا گوشی، ابا جان چک، من چک، یہ ابا جان چہ منی زبان ءَ سبقت لسانی ءِ وجہ درات، من چک، ما واب دیتا کہ من ترا ذبح کنگا ہوں۔ انی اری فی المنام انی اذبحک، ترا ذبح کنگا ہوں۔ فانظر ماذا تری، تو چے گوشے، راضی یا پزور ترا بگری نو چیرا بکنی؟ اللہ رب العالمین ارشاد فرمائنی، قال یا ابت افعل ما تؤمر، ابا جان، تو اللہ رب العالمین ءِ توحید ءِ دعوت و اللہ رب العالمین ءِ پیغام پتار دا، پتاتی نزو، قوما نزو، قبیلہ نزو، آ تمام تو یلہ داتا، منا لوٹ چہ اللہ رب العالمین ءَ، نو اللہ رب العالمین ءِ پیغام ءَ کہ منا دیگا ءِ، افعل ما تؤمر، ہرچی ترا گوشگ بوتا بکنگو۔ پرچا کہ آ تمام آنا تو یلہ دا اللہ رب العالمین ءِ واسطہ، اور چہ اللہ رب العالمین ءَ منا لوٹتا، اور منا جست کنگا ءِ کہ من وابا دیتا من ترا ذبح کنگا تو تئی خیال چیئے؟ من تیارا، افعل ما تؤمر، ہرچی کہ تو کت کنے بکا، ستجدنی ان شاء اللہ من الصابرین، انشاءاللہ تو منا چا ہمایاں گندے کہ آہاں صبر کتا۔ ستجدنی، ہما مردم کہ عربی زانا، آ لفظ معنی سرپدا کہ ستجدنی معنی ایش کہ تو منا چہ ہمان گندے گوں کہ من الصابرین، آہاں صبر کتا۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ اے ادب ءِ انداز ءِ۔ حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ اے ادب ءِ، وگرنہ تاریخ اے چیزا پیش داشت نہ کا۔ عاجزیں قاصر اے چیزا کہ کارچے چیرا یکے صبر بکاں، تاریخ چوشیں چیز پیش نہ داشتا، چوشیں واقعہ پیش نہ داشتا۔ حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام اے گپا پہ ہمے واسطہ جا کہ اللہ رب العالمین خوشخبری اے چیز سربرا داتگا کہ فبشرناہ بغلام حلیم۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تو تمامانا یلہ دا منی واسطہ، انشاءاللہ من ترا چکے، انشاءاللہ سبقت لسانی منی زبان درا۔ اللہ رب العالمین گوشگائے کہ من ترا چکے دیا، حلیم، صابر چکے۔ اور حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام گوشگائے تو من گندگائے، انشاءاللہ صبر والا ہے۔ فلما اسلما وتلہ للجبین، اللہ رب العالمین ارشاد فرمائے، پت و چک دوئیں، پت کشگ ءِ واسطہ، چک مرگ ءِ واسطہ تیار ایں۔ وتلہ للجبین، جبین اشرا گوشنگو، ہمے صورتا زمین ءِ سربرا دور دا۔ ونادیناہ ان یا ابراہیم، اللہ رب العالمین فرمائنی کہ ما توار جا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام را، قد صدقت الرؤیا، بے شک تئی واب پورا بو کہ تو وابا دیتا ما چکا قربان کراں۔ انا کذالک نجزی المحسنین، ان ھذا لھو البلاء المبین، وفدیناہ بذبح عظیم، وترکنا علیہ فی الآخرین۔ اور اے تئی بلاہیں قربانی کہ تو دا، ایشرا ما قیامت تک جاری کناں۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں کہ شما قربانی کنے، قربانی جاندار، جانور، چونکہ ایشی نسبت حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ہما قربانی نیمگا ایں، لہذا چہ عیبا پاک بہ بی، بے عیبی بہ بی، چہ ہر چوڑے کمزوری عیبا پاک بہ بی۔ گپ ایشے کہ قربانی قبول ہما ٹیما بی کہ قربانی چہ عیبا پاک بہ بی، بلے ہما مردم کہ قربانی کنگا ایں گوں، اگاں آئی جند عیب دار بہ بی، نہ سمجھے شما منی گپا۔ قربانی چہ عیبا پاک بہ بی، بے عیبی بہ بی، نو اللہ رب العالمین آرا قربانی قبول کاں۔ بلے ہما مردم کہ قربانی دیگا ایں، قربانی دیوکیں شخص جندے توکا کہ عیب بہ بی، دزی عیب بہ بی، غیبت عیب آئی توکا بہ بی، بہتان تراشی عیب آئی توکا بہ بی، منافقت عیب آئی توکا بہ بی، چغل خوری عیب آئی توکا بہ بی گوں، وغیرہ وغیرہ، بے دینی بہ بی، فحاشی عریانی بہ باں، علی ھذا القیاس وغیرہ وغیرہ عیب آ مردم توکا بہ باں، گڑا اللہ رب العالمین یا قربانی واسطہ اے شرط ایر کنگا ایں کہ بے عیب بہ بی نوں من قبول کناں۔ گڑا اے بلہیں جنت ءِ توکا قربانی یک پسے، اے عیب دار بہ بی، قابل قبول نہ ایں اللہ رب العالمین ءِ دربارا۔ اگہ انسان ءِ جند سراپا عیب بہ بی گڑا ایشرا چون اللہ رب العالمین جنت نصیب کا، چہ وڑا جنت ءَ بارت ءِ، چہ وڑا ایشی مغفرت ءَ کاں۔ یک سبق و اشارہ ایں مئے شمئے واسطہ، یک اشارہ ایں مئے شمئے واسطہ۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مارا شمارا دا کہ قربانی قبول ہما ٹیما بی، بے عیب بی، عبادت ہوں قبول ہما ٹیما با کہ دل چہ عیبا پاک بی، دست چہ عیبا پاک با۔ اے عیبا مراد عام عیب، آ عیب نہ ایں۔ انسان غلطی کا، خطا کا، کمزوری کا، بیچ انسان غلطی و کمزوری و خطا، بلے شتریں، بہتریں، وشتریں گناہگار و خطاکار ہما ایں کہ گناہ گناہ سمجھی تو رندا توبہ کا، رجوع الی اللہ کا۔ اے ماہ مبارک کہ گوزگا ایں، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ یادگار ایں۔ اے ماہ بابتا اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں کہ اے ماہ دہیں روچانے، ہمیں شروع ایشان عبادت، روچہ وغیرہ ہنے، ایشان مقابلہ ہا ہچ دگہ ماہ کت نہ کاں۔ و اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم 9 ذی الحجہ یعنی عرفات روچ بابت، یوم عرفہ آرا گوشگ بی، آئی بابت اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں کہ اے روچا اگہ کسے روچگ بداری گوں، اللہ رب العالمین گوستگیں و آؤکیں 2 سال ءِ اے تمام گناہ ہم معاف کن۔ ممکن ہے کہ آؤکیں جمعہ 9 آ رند بہ بی یا 9 ءِ جندا بہ بی، پہ ہمے واسطہ یک پیغام ایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ من شمارا دا۔ دعا ہے کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کرنے کا توفیق بدا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔